جي سکر ۾ سبزي جا اگهه چوڙ چڙهي ويا آهن، غريب ۽ پورهيت طبقو سبزي خريد ڪرڻ کان به قاصر آهي. سکر جي شهرين سان ڳالهه ٻولهه ڪنداسين ۽ دڪاندارن کان به پڇنداسين ته جيڪي سبزي جا اگهه وڌيا آهن انهن جي پٺيان ڪهڙا ڪارڻ آهن ۽ ڪيسيتائين ان جا جيڪي اگهه آهن اهو گهٽجڻ جا امڪان آهن. سبزي هي نهي چارو طرف پاني پاني هي سيلاب ني ختم ڪر ديا هي جو سيلاب آيا نا اس ڪي وجه سي بڙا متاثر هوئي لوگ پريشان هوئي هي ڪيا سمجهي ابي جو ٽماٽر هي يه بي باهر سي آ رها هي ايران سي اور افغانستان ڪا ٽماٽر آ رها هي ڪيا سمجهي اسي ليي 200 روپي ڪلو ڪم سي ڪم ريٽ چل رها هي ادھر چھلي بڪي آج 2200 2400 2500 ڪي ايڪ ٽوڪري بڪي هي ٽماٽر ڪي سکر هول سيل مارڪيٽ ڪي اندر ڪيا سمجهي مرچي ڪم سي ڪم 400 روپي ڪلو سي نيچي نهي آ رهي هي ڪم سي ڪم ريٽ هي هي نهي ٿوڙي هي بهت ڪم آ رهي هي نا هوني ڪي برابر آ رهي هي اسي وجوهات ڪي وجه سي مهنگائي هوئي هوئي هي عوام بهت زياده پريشان هي ٽماٽر يه باهر سي آ رها هي ايران سي اور افغانستان ڪا هي يه. 200 کان 250 ڪلو تائين ٽماٽر ٿي ويو آ بصر 500 کان وڌيڪ 120 ٿو هلي غريب ماڻهو ڪيڏانهن وڃي. اڇا ڪا به سبزي معنيٰ 100 روپيه کان گهٽ ناهي. ها 100 کان گهٽ ناهي. هي مولوي صاحب آ 200 روپيه ڪلو ٽماٽر چئي ٿو نه ته هليا وڃو. غريب ماڻهو اسان پريشان ٿي ويا آهيون. ۽ ساوا مرچ ۽ ٽماٽر؟ اهو به 100 کان مٿي پاء ٿو وڃي. ايتري مهانگائي لسن آ. گذارو ڪيئن ٿو ٿئي؟ بس گذارو نه ٿو ٿئي هاڻي ياد ڪيون حڪمران کي ڪجهه اسان جي لاء مهرباني ڪن گهٽ ڪن. پنهنجو ايڪشن کڻن نه ته پوء اهي حالات رهيا ته غريب ماڻهو ته پوئتي هليا ويندا. سبزي سائين الاهي مهانگي ٿي وئي آهي پهريون جيڪو هو ته سئو روپئي ڏيڍ سئو روپئي ڪلو هلدي سبزي ٽماٽو جيڪو هاڻي 200 روپيا پهريون ته اڍائي 300 روپيا هاڻي 200 تي پڳو آهي جيئن مثال جي ڳالهه ڀينڊي آهي ڀينڊي به اڍائي 300 روپيا آهي گوبي آهي 160 روپيا آهي ڪلو پهريون 50 روپئي ڪلو هئي اهي جو بارش وغيره اهي هليون هن ۾ ڏاڍي مهانگي ٿي وئي. اڇا سائو مرچ، ڌاڻا يا ٻيو جيڪو مصالحو آ. جيڪو مصالحو آ اڳي غريب ماڻهو ڏهين ويهين جو وٺندا هاڻي 50 سئو ڪو مصالحو اهو سنهو سڪو نٿا وٺي سگهن سئو روپيو گهٽ ۾ گهٽ سوا مرچ اهو پوء ملائي ڪري ڏين ٿا پيا. پوء جيڪو پورهيت ڪمائي ئي 500 کان 700 روپيا ان جو گذارو ڪيئن ٿيندو هوندو؟ ان پورهيت جو هاڻي گذارو ڪونه ٿو ٿئي پهريون ڇا آهي 500 روپيا ڪمائيندو هو ته ڪني هن جي هلندي هئي. ٻه ويلا هڪ ويلو کائيندو هو. هاڻي ڇاهي ته هڪ ويلو کائي ٿو ته ڏسي ٿو ويٺو ته الله ڪري ڪا مزوري لڳي. مزوري به هاڻي آهي ڪونه. شربه اضافه هي مهنگائي اتني هي ڪي يه پياز ديکين 120 روپي ڪلو هي آلو جو هي وو 140 روپي ڪلو هي اور جو ٽماٽر هري مرچين هرا ڌنيا سيلاب ڪي وجه سي يا زمينون مين پاني ڀر جاني ڪي وجه سي نهين آ رها هي 200 روپي ڪلو ٽماٽر جا رها هي غريب آدمي ڪجھ ڀي نهين لي سڪتا. اور يه جو اس طريقي سي هم ريڙهي پر آتي هين اور اپني مرضي سي ڪوئي چيزين اٺاتي هين اب يه پياز هي ديک لين اتنا گيلا هي يعني ڪه يه همين 120 نهين 240 روپي پڙ رها هي يعني ڪه اس ڪا وزن جو هي پاني ڪي وجه سي اتنا هو چڪا هي ڪه غريب آدمي اگر 1 ڪلو پياز ليگا تو سمجھ لين وو 240 روپي پيڊ ڪر رها هي. مهنگائي ڪتني هي؟ مهنگائي يه حڪمرانون ڪا الله ڀلا ڪري جن ڪي وجه سي اتني مهنگائي آج هو گئي هي ڪه هر انسان رو رها هي چاهي وو امير هي وو ڀي رو رها هي غريب تو روئي گا هي بيچارا ڪيا ڪري گا غريب. جو سيلري والي لوگ هين جو مزدور لوگ هين سيلريان ڪيا بڙهائي هين انهون ني اور مهنگائي آسمانون ڪو ڇو رهي هي يهي تو آئي ٿي مهنگائي ڪم ڪرني ڪي ليي الٽا انهون ني مهنگائي ڊبل ٽرپل بڙها the هي لوگون ڪي گهر ڪي بجٽ اتني آئوٽ هو گئي ڪي لوگ پريشان هو گئي هين بيچاري. اچھا يي سبزي مهنگي هوني ڪا سبب ڪيا بتاتي هين؟ تو سبب ڪيا بتاتي هين يي ڪهتي هين ڪي سيلاب ڪي وجه سي سبزيان آ هي نهين رهي هين سبزيان نهين آ رهي هين تو يي ڪهان سي آ رهي هين يي ڪهان سي بيچ رهي هين آ رهي هين تو بڪ رهي هين نا بيٽا چاهي مهنگي بڪ رهي هين آپ ريٽ ديکين 120 روپي ٽماٽر 200 ڪڀي 400 ڪڀي 600 ڪيا ڪري انسان کانا تو هي نا اب يي زرداري ديکي جائي گا لوگون ڪي گهرون مين پهچائي يي سبزيان. ڪريا سبزي والا هي نا يي سارون ڪا هي خيال ڪرتا هي اميرون ڪا ڀي غريبون ڪا ڀي ويوا. ويسي ڪتنا فرق هو گيا هي سبزي مين. بابا بهت مطلب 100 سي ڀي 500 روپي تڪ پهنچ گئي هي پياز جو هي دو ڊيڙ روپي ڪلو ملتي ٿي ابي 120 روپي اور 150 روپي مطلب ليڪن ذڪريا خيال ڪرتا هي. يعني جو غريب طبقه هي وو اب سبزي ڀي ليني سي ڀي قاصر هي. ها سبزي وو چلني سي ڀي قاصر هي ڊاڪٽرون ني اتني دوائين مهنگي ڪر the هي جس ڪي ڪوئي حد نهي مين خود هارٽ ڪا پيشنٽ هون مين ڀي اپني دوائي نهي لي سڪتا مين رٽائر هو گيا هون مطلب ميري آرمي مين ڀي نوڪري ٿي ريلوي مين ڀي نوڪري ٿي ليڪن اب مجبور هي هم. اچھا حڪمرانون سي ڪوئي ها اميد. اميد يه هي ڪه غريبون ڪا ڀي ڀلا هو جائي يتيمون ڪا ڀي ڀلا هو جائي بيواهون ڪا ڀي ڀلا هو جائي ڪسي ڪي گهر شام ڪو روٽي پڪتي هي نا وو صبح ڪا انتظار ديکتي هين ڪه يار صبح ڪو ڪوئي the ڪر جائي تو روٽي کائين نهين تو ڪوئي ڪسي ڪو نهين ديتا. ابي سبزي جو هي نا ايڪ تو ايران سي آ رها هي ٽماٽر پياز هري مرچ. काफ़ी चीज़ें ईरान से आ रही हैं। फिर भी ये है कि अल्लाह पाक का शुक्र है, अब अपने मुल्क में फसलें माशाल्लाह उगना शुरू हो गई हैं। अब जैसे जैसे तकरीबन 15-20 दिन में पाकिस्तान की अपनी फसलें आहिस्ता आहिस्ता आना शुरू हो जाएंगी, तो इंशाअल्लाह ताला ये कुदरती एटम है, ये फिर रेट कम होना शुरू हो जाएंगे। पहिरियों खां पहिरियों टमाटा 350 300, हींअर 200 ते पुॻा आहिनि। पहिरियों हर शइ हूंदी हुई, उन खां थोरो थोरो फ़र्क़ु पियो आहे, ॿुधो न। ॿियो हर शइ लोकल न आहे, हर शइ ॿाहिरीं थी अचे, का कोटिया खां, का अफ़गानिस्तान खां, का उन हिसाब सां, ट्रांसपोर्ट जे हिसाब सां पोइ बि पहिरियों खां फ़र्क़ु पियो आहे। रेट हिकिड़ो थो हले या हेठि मथे थिए थो पियो? थोरी इहो आहे, किथे बि एॾो को फ़र्क़ु न आहे। महंगी इसलिए है कि सब्ज़ी बारिशों की वजह से ख़त्म हो गई। सब्ज़ी यहाँ की नहीं आ रही है, कोई पंजाब से आ रही है, कोई कोटा से आ रही है, कोई अपने हैदराबाद से आ रही है। यहाँ की तो पालक है और मिर्ची है यहाँ की, ये भिंडी यहाँ की है सिर्फ। मिर्ची भी तो महंगी है। हाँ ना, मिर्ची कम है ना भाई बहुत। एक इलाके की चल रही है, पहले चारों तरफ से आती थी, अब एक इलाके की मेरा चल रही है। बसर जेको आहे त 120 रुपया, आलू जेको आहे 900 रुपये, सब्ज़ी वब्ज़ी 150 रुपये, भिंडी आहे सुठी वारी हालात। टमाटर ऐं साओ मिर्च? 200 रुपया, 150 रुपया टमाटर हले थो अॼु, हिकु ॿिनि ॾींहंनि में, न त पहिरियों 300 रुपया ते अचे वियो। हर शइ खे महांग अचे वई आहे। पाण ॾिसो था, ग़रीब माण्हू जेको आहे त मजबूर आहे, छा कयां, 500-400 रुपया। पोरियत कमाए 500 खां 700 थो, उहो कीअं गुज़ारो थींदो हुनजो? अलाह जो हलाए थो, हुनखे रब हलाए थो। असांजी गवर्नमेंट जो हाल कोन्हे को। जी, सखर जे शहरनि जूं तव्हां ॻाल्हियूं ॿुधियूं, जिन जो चवणु आहे त सब्ज़ी जा अघु चोट चढ़ी विया आहिनि ऐं हू ख़रीद करण खां बि कासिर आहिनि, जॾहिं त दुकानदारनि जूं बि तव्हां ॻाल्हियूं ॿुधियूं, जिन जो चवणु आहे त जेका सब्ज़ी हाणे अचे थी पई, उहा ईरान, अफ़गानिस्तान समेत ॿियनि इलाइक़नि खां अचे थी पई, तंहिं करे ट्रांसपोर्ट समेत जेके ॿिया ख़र्चा आहिनि, उहे बर्दाश्त करणा था पवनि, तंहिं करे ई जेके सब्ज़ी जा अघु आहिनि, उहे महांगा थी विया आहिनि। जेसीं ताईं जेके सिंध जा इलाइक़ा आहिनि, उन मां बरसाति वारो पाणी निकाल न थींदो, तेसीं ताईं इहो महांगाई वारो जेको सिलसिलो आहे, उहो जारी रहंदो। हुकुमराननि पारां महांगाई ते ज़ाब्तो आणण लाइ के बि जोगा उपाउ न आहिनि वरिता विया। नतीजे में ग़रीब ऐं पोरियत तबिको तमामु घणियुनि मुश्किलातुनि में खे मुंहुं ॾियण ते मजबूर आहे। शहरनि पारां सिंध हुकूमत ऐं लाॻापियल अख़्तियारियुनि खां मुतालबो कयो वियो आहे त महांगाई ते ज़ाब्तो आणे पोरियत तबिके खे रिलीफ फ्राहम कयो वञे। कैमरामैन सज्जाद संजरानी सां गॾु फारूक सुमरो, टाइम न्यूज़, सखर।